السلام المؤمن دوو ناوی هێناوە السلام المؤمن. خەڵک دروستە ناوی بنەی سەلام یان نا؟ بەڵێ. کەسێک دروستە مؤمن بێت اسما ومسما؟ بەڵێ. باب قول الله تعالى السلام المؤمن. کابوو ئەم حەدیثەشی کە هێناوێتی ئیمامی بخاری مەبەستی لەم بابە چییە؟ تنزيه الله تعالى عن مشابهة المخلوق وأن اشتراكه مع المخلوق في الاسم أو في معنى من المعاني لا يكون فيه تشبيه. كانت الناوە كان هەمان ناون. خوا سبحانه وتعالى كريم، فلان کەسیش كريم. خوا سبحانه وتعالى مجيدة، فلان کەسیش مجيدة. چەندین ناو هەن کە بۆ خواشە بۆ غیری خواش دەبێ. هەروەها صفاتیش وایە، صفاتیش وایە. شيخ الإسلام ابن تيمية لە تدمرية لە باسی صفاتدا ئەڵێ لازم نییە ئەگەر خوا صفەتێکی هەبوو کەسێکیش ئەو صفەتەی هەبوو ئەوە مشابهە دروست ببێ. تەنانەت لە نێو مەخلوقینیشدا لازم نییە. نمونە بە چی هێنێتەوە؟ نمونە بە پێی مێرولەیەک هێنێتەوە لەگەڵ پێی فیلێکە. ئێستا گەر بە مێرولەیەک بڵێ پێی هەیە و بە فیلێکیش بڵێ پێی هەیە، لازمە ئەگەوتت پێ یەکسەر بڵێ نابێ بڵێ پێ، چونکە فیل پێی هەیە، نابێ بڵێ مێرولە پێی هەیە. ئەوە بەس ئیسمە، بەس ئیسمە، بەس مەعنا ئەداتە مێشکی ئینسان. ئەما ئەوە تۆی دەیبەی بۆ فڵانە شت. ئێمە ئەڵین خوا یەدی هەیە، ئەوە تۆی تەشبیه دروستەکەی. ئەڵین خوا وەجی هەیە لە مێشکی تۆدا کە لەسەر مەنهەجی ئەهلی سوننە نیت دەیبەی بۆ وەجهی فڵان و فڵان و فڵان. تەواوی هەموو سیفات. بۆیە ئەوەی کە تەویل دەکا دوو جار تێکەوتووە. جارێکیان کە تەویل دەکا کە تەعتیلە، جارێکیشیان هەر خۆی مشەبهە. یەکەم جار ئۆتۆماتیکی تەشبیه لە مێشکی دروست بووە کە ئەڵێی وەج خوا وەجی هەیە، لە مێشکی ئەڵێ ئەوە خوا وەجی وەک ئەوەیە، نانا نابێ نابێ. لای ئێمە وانە دروست نابێ الحمدلله، شتی وا نییە. کە وتت وەجه ئەڵێن مەعنای وەجه مەعلومە لای ئێمە بەبێ کەیفیەت و تەمسیل، تەویلیش ناکەن. بۆ میزانێکمان یەک معیاری بە قوتمان هەیە، ليس كمثله شيء وهو السميع البصير، نفي إثبات. بەڵام لە لای مؤول و معطل تشبیهش ڕووی داوە، بۆ ئەوەی تشبیه ڕوو نەداوە لە سەری نەڕوا ناچارە بێ ئەنجا بێ بچێت تعطیلیش بکات. کەوابوو بوونی ناو و صفات لە نێوان الله و لە نێوان مەخلوقین اشتراك لمعنى لا يلزم منه الاشتراك في الكيف. يعني باخوا سلامة کەسێکی تریش سەلامە، باخوا مؤمنە، مؤمن بە معنای يعني مهيمن یا بە معنای مصدق بۆ معنایە، یا بە معنای ئەمان بەخش، ئەمان بەخش مؤمن بۆ معنایە. کابول لازم نییە کاتێک کە اسمێک یا صفتێک بۆ ئەڵڵا ئیثبات دەکەین اشتراک لە کەیفدا و تەشبیه ڕوو بدات.